پجوندون دارنگ را خور دے مبارک شاہ پجوندون دارنگ را خور دے مبارک شاہ دس پرلی گلشن سمسور دے مبارک شاہ دیر پمین محبت در توائم داد ماتو سانگو شور دے مبارک شاہ دیر مننہ کوما نظم دے پرمیش کلے مرگری وڈو کے نظم دے وائم استاسو درانو حضور تے اکدم نصدر سے پہ اجازت باندے گلان اور جول دا سے حدیث و شولا گلان اور جول دا سے حدیث و شولا دا پیخور پا مدرسہ کی دماغا و شولا غانٹول ریدے پکی پوینو باندے علم بیدا دا مور زلگے پکی پوینو باندے علم بیدا دا چا دیگر دا چا یادونو پکی اور واغستا دا کندو میں دو ارمانونو پکی اور واغستا دا سی تنکی تنکی گلانو باندے نخو گوی دا سی تنکی تنکی گلانو باندے نخو گوی ظالمہ زڑپ ماشومانو باندے نخو گوی تزناوری بس انسان در تاویلے نشم تسور کافر مسلمان در تاویلے نشم دیرہ مانانا تارک صاحب تزناوری بس انسان در تاویلے نشم تسور کافر مسلمان در تاویلے نشم وجدان میں نمانی رتبچ دے انسان در کما وجدان میں نمانی رتبچ دے انسان در کما سنگ بزد ترکب دے مسلمان در کما تا غیر مذہب ہے دے انسان بے حرمتی گوی تا غیر مذہب ہے دے احسان بے حرمتی گوی تا رب دے تباہ کر دے قرآن بے حرمتی گوی تا دیرہ ماننا ہر سو دے قرآن کڑا اس لگے ہی رات نور روانوی تیز تیزی لگزہ کبھیم چیز ملگو رو ٹیم نانا خراب نشی ہر سو دے قرآن کڑا اس لگے ہی رات نور روانوی دے خودے پلوی عذاب اختشی دے خودے کور روانوی ہر سو دے قرآن کڑا دیرہ ماننا ہر سو دوران کڑا اس لگے رات نور روانوی دا خودے پلوی عذاب اختشی دا خودے کور روانوی ستا کلیسا ستا مندر تا چاسن دیویلی اے بی ایمان ستا زگر تا چاسن دیویلی دیر امانانا ستا کلیسا ستا مندر تا چاسن دیویلی اے بی ایمان ستا زگر تا چاسن دیویلی دا تا پکوم لار روان جا حالت کبی تا دا تو حکوم اللہ روان جا حالت کبھی تو اول نوال تر آخر منافقت کبھی تو دا یوزے پاتے دے دا حمرہ تاثرہ ورانوی ولی جماعت ورانوی ولی مدرسہ ورانوی دیر اماننا دا یوزے پاتے دے دا حمرہ تاثرہ ورانوی ولی جماعت ورانوی ولی مدرسہ ورانوی محبوب جانا ندر نا سکول پاتے شو ندر نا پونتون پاتے شو ندر نا سکول پاتے شو ندر نا پونتون پاتے شو نہ مسلمان پاتے دے نظر نہ پختون پاتے شو نظر نہ سکول پاتے شو نظر نہ پونتون پاتے شو نہ مسلمان پاتے دے نظر نہ پختون پاتے شو تاسو غیر اور تیو شانتے تڑن کڑے دے پا پی خبر و پا کابل کے تاسو خون کڑے دے دیر ماننا تاسو غیر اور تیو شانتے تڑن کڑے دے پا پی خبر و پا کابل کے تاسو خون کڑے دے تا یہودی تا دی دن مو پتنگار مجنے تا یہودی تا دی دن مو پتنگان وجنی پا مدرسو کرا تا گلگل علی مان وجنی پا کور دی اور پورشا خور دربانی وجڑے گا اے بی ایمان اخبل مور دربانی وجڑے گا دیرہ ماننا پا کور دی اور پورشا خور دربانی وجڑے گا اے بی ایمان اخبل مور دربانی وجڑے گا اخیری وی مستان چا خودی تا اگوری توبہ اوباسی وی مستان چا خودی تا اگوری توبہ اوباسی زون صفا کڑی ترین بغ مسلمانان شئی خوب کتاب پاک مولا ہوئے پڑیر امینہ محمد رسول اللہ ہوئے پڑیر امینہ محمد رسول اللہ ہوئے زمان دمین پا کتاب کی نوی ہاغا خبر با حساب کی نوی او دا ازاد شوئے دا پختن پوینو خدا کی سب پا نساب کی نوی مننا دا ازاد شوئے دا پختن پوینو خدا کی سب پا نساب کی نوی او پختنا پیغل چیوی سر بے پٹوی پختنا ندا چی حجاب کی نوی او ہر خواویرو ندی پختن پا نڑائی چپا زینشتا چی عذاب کی نوی ہر خواہ ویرون دی پختون پا نڑائی چپز ہے نشتا چی عذاب کی نوی او گیس او بجلی امن او ہر سہولت دا سے شہ نشتا چی پنجاب کی نوی مننا گیس او بجلی امن او ہر سہولت دا سے شہ نشتا چی پنجاب کی نوی او زار مکڑے ہر ایوے لمحے دا بچپن دیر کسے خانہ خراب کی نوی مننا زار مکڑے ہر ایوے لمحے دا بچپن دیر کسے خانہ خراب کی نوی مینت رہا آغا وقت مزہ نہ کوی تر سوچ دوارا استراب کی نوی او پہا آغا وقت بتالش مڑوی گورے کلا مزہ چی پر اباب کی نوی مننا جی انشاءاللہ